کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں شہراں مروچی ءَ چہ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بیتگ۔ محکمہ داخلہ سندھ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا چپ تازیہ ءُ 12 ربیع الاول ءِ موہ ءَ شہر ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بیتگ۔ ڈبل سواری ءِ سرا بندش آئی جی سندھ ءِ درخواست ءِ سرا جنگ بیتگ۔ بندش ءِ اطلاق کراچی، حیدرآباد، لاڑکانہ ءُ سکھر ءَ بیت۔ کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں شہراں مروچی ءَ چہ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بیتگ۔ محکمہ داخلہ سندھ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں نوٹیفکیشن ءِ ردا چپ تازیہ ءُ 12 ربیع الاول ءِ موہ ءَ شہر ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا بندش جنگ بیتگ۔ ڈبل سواری ءِ سرا بندش آئی جی سندھ ءِ درخواست ءِ سرا جنگ بیتگ۔ بندش ءِ اطلاق کراچی، حیدرآباد، لاڑکانہ ءُ سکھر ءَ بیت۔